دریا دے کنارے تے آ ڳیا، آہدا چولے لہاؤ۔ میرے وݙے پیر دی آواز آئی ہے، چولے کیوں اتروینا ایں؟ آہدا قتل کرنا ہے، ابن زیاد توں انعام منگݨا ہے۔ ٹھیک کر۔ آہدا قتل کیوں کرینا ایں؟ انعام واسطے۔ ہاں، ہݨ ٹھیک ہی۔ انعام واسطے۔ قتل نہ کر، سانوں وطن تے بھیݨاں کول پہنچا۔ اساں سݨیا ہے، اسی تاں سفر اچ بابے دے نال آئے، اساں سݨیا ہے، اے جیڑھی پچھلی عید گزری ہے، ساݙے مامے عباس یمن اچوں ساݙیاں بھیݨاں نوں در منگا کے، جنہاں دراں نال کئی کئی وار ملک یمن آباد ہوندا ہے، ساݙیاں بھیݨاں اداس ہن، جݙاں سانوں ویکھسن تینوں در لہا ݙیسن۔ بے غیرت آہدا اے بھی نامنظور۔ وݙے شہزادے دی آواز آئی، میری دوجی تجویز ہے، پتھر دلاں دا میں ضامن نہیں، میری دوجی تجویز ہے، قتل نہ کر، بازار اچ ویچ، اسی یوسف توں تھوڑے مل دے نہیں۔ اور رحمت دی گھڑی ہے موجیاں والے تے رحمت۔ بی بی پاک دا کرم پیا ہوندا ہے، شالا پتراں دا کوئی دکھ نہ ویکھو، دھیاں دا کوئی دکھ نہ ویکھو، شالا اپݨے غماں وچ نہ رووو۔ کمینہ آہدا اے بھی نامنظور۔ وݙے شہزادے دی آواز آئی اے، قتل نہ کر، اسی نبی دے رشتہ دار ہاں، ساݙے بے گناہ خون اچ ہتھ نہ رنگ، سانوں وطن تے پہنچا۔ اگر نہیں پہنچیندا تے ابن زیاد دے پیش کر ݙے، بھاویں قتل کرا ݙیوے، بھاویں چھوڑ ݙیوے۔ تلوار چا کے نکے دے نیڑے آیا، وݙے گردن اڳاں کیتی ہے، آہدا جے مارݨئیں تے پہلے مینوں مار، اے میرا نکا ویر ہے۔ ہوئے ہوئے، ہوئے ہوئے۔ جݙاں وطن توں ٹریا اے، ماں آہدی ہئی خیال کریں، نکے بھرا اولاد دی جگہ ہوندن۔ او پورے ملک دا مجمع، او موجیاں والے دے شریف لوگو، تݙا دارو، عزادارو، تلوار چا کے وݙے دے نیڑے آیا، نکے گردن اڳاں کیتی، آواز ہے، حارثہ نہ مار۔ جݙاں وطن توں ٹریا اے، ماں آہدی ہئی خیال کریں، وݙے بھرا پیو دی پڳ دے۔ آسمان تک پتہ چلے، ملائکہ تہاݙے غم نال روون۔ غریباں دی غربت ہے، بی بی سیݨ رقیہ دے پتراں دی غربت ہے، ملائکہ دے نال تہاݙی آواز ملے۔ تلوار چا کے وݙے دے نیڑے آندا ہے، نکا گردن اڳے کریندا ہے، نکے دے نیڑے آندا ہے، وݙا گردن اڳے کریندا ہے، وݙے دے نیڑے آندا ہے، نکا گردن اڳے کریندا ہے۔ ہور تے وس نہیں سی چلیا۔ اللہ ڄاݨے کس رنگ اچ اجرِ رسالت ݙتا ہے۔ وݙے دی آواز آئی ہے، ایتھے نہ مار، او ایتھے ماں بوسے ݙے۔ اللہ مان، اللہ مان۔ نکا مٹی تے جھڑیا ہوئے۔ جوانو، جنہاں دے سینے نہیں دکھدے، جنہاں نوں زندگی اس واسطے ملی ہوئی ہے، رووݨ واسطے، ماتم کرݨ واسطے، او سر چا میرے پاسے ݙیکھو۔ نکا مٹی تے جھڑیا ہویا ہے، وݙے دا منہ پاسے مدینے پھریا ہویا ہے۔ اچا ویݨ کر کے آہدا، او نت ماݨ کریندی ہاویں اماں۔ ماتم، ماتم، ماتم۔ او ساݙے سامݨے پیکے گھر دا، او میرے ویر عباس دی تیغ کولوں ہے شام تے کوفہ ݙردا۔ او جے آپ نہیں آ سڳدی اماں، او مجبور کریندئی پردہ، او ذرا بھیج جلالیاں والے نوں سر صدقہ علی اکبر دا۔ 1 منٹ موجیاں والیا، 1 منٹ۔ ظلم پیا کریندا ہے، ظلم پیا کریندا ہے، نکا مٹی تے جھڑیا ہویا ہے، وݙا بھرا نیڑے آ ڳیا تے او جے اے چن۔ او راہ ݙیکھ نہیں سڄݨاں دا، او ساݙا ماما غازی آ نہیں سڳدا، ایتھوں سفر ڈھیر زیادہ۔ ہݨ میرے پاسے ݙیکھ لے۔ او میتھوں ڳن نہیں، ڳن نہیں کھلدی۔ اللہ مان، اللہ مان۔ او میتھوں ڳن نہیں کھلدی، اے جھڑکاں ݙیندے۔ او میݙا ہاں ویندا اے گھٻراندا، اڄ امڑی کوئی نہیں، توں ہی ݙس ہے کیویں چولا رہندا۔ او منہ کر کے طرف مدینے